Salut à tous, salut à toutes, salut mes chers élèves, j'espère que vous allez bien. Bienvenue dans notre chaîne classe en ligne. في هذه الفيديو ان شاء الله غادي نشوفوا الشرح ديال واحد الدرس اللي جد مهم في الامتحان الجهوي واللي كيلقى فيه العديد من التلاميذ المشكل اللي هو لو ديسكور ديريكت et le discours indirect dans la phrase exactement la phrase déclarative يعني la phrase اللي كترميني لينا بواحد point. Alors نبداو على بركة الله. نبداو بالديفينيسيون ديال لو ديسكور ديريكت. Le discours direct consiste à rapporter les paroles de quelqu'un telles qu'ils ont été prononcées. Le discours direct consiste à rapporter les paroles de quelqu'un telles qu'ils ont été prononcées. Alors le discours direct هو واحد الخطاب مباشر. واحد الشخص كيقول شي حاجة فقط. هذا هو لو ديسكور ديريكت. كتكون جملة واحد الشخص قال شي حاجة entre parenthèses ولا entre guillemets كنكتبو ديك لا بارول ديالو صافي. لي زانديس فورميل ديال هاد لو ديسكور ديريكت هما لي دو بوين اي لي غيومي هما هادو راه قلناهم في لي بونكتياسيون. alors par exemple عندنا Amine dit j'ai réussi à l'examen. Amine dit j'ai réussi à l'examen. يعني باش كنعرفوا واحد الجمله اللي واش هي ديسكور ديريكت ولا ديسكور انديريكت ها هما عندنا هاد لي دو بوين ها هما اي لي غيومي ها هما. امين دي يعني امين قال جي ريوسي à l'examen انا نجحت في l'examen انا نجحت في الامتحان. وكترمي لينا بواحد لو بوين يعني لا فراز ديكلاراتيف. حنا مازال في اطار لا فراز ديكلاراتيف مازال غادي نقراو لي زوتر جونغ دو فراز. alors هذا هو لو ديسكور ديريكت. دوزو لو ديسكور انديريكت. définition ديالو هي le discours indirect est utilisé pour rapporter les paroles de quelqu'un et en les subordonnant à l'aide de la conjonction que dans le cas de la phrase déclarative. Le discours indirect هو واحد الخطاب غير مباشر est utilisé pour rapporter les paroles. كنستعملوه باش نرابورتيو لي بارول باش ناخذوا لي بارول ونوصلوهم لناس اخرين. pour rapporter les paroles de quelqu'un en les subordonnant à l'aide de la conjonction que يعني باستعمال la conjonction que هي اللي كنستعملو. dans le cas bien sûr de la phrase déclarative. حنا مازال في la phrase déclarative. alors par exemple Amine dit qu'il هي que هادي اصلا كانت عندنا que ولكن ملي كيتلاقاو لينا دو فويل كنحيدو هاد الاولى وكنخليو الثانيه وكنديرو لابوستروف وكنديرو هكايا. donc Amine dit qu'il a réussi à l'examen. امين قال بلي حنا بالدارجه ديالنا كنقولوا بحال قلتي بلي il a réussi à l'examen. voilà. Deuxième, la troisième partie, il y a passer dans le discours direct vers le discours indirect. Pour passer du discours direct au discours indirect, des modifications sont effectuées. يعني باش ندوزو من le discours direct vers le discours indirect, كنديرو plusieurs modifications. L'oula, il faut supprimer les guillemets et les deux points. Il faut supprimer les guillemets et les deux points. alors كنحيدو هاد الجوج. تاني خطوة اللي هي on doit rapporter les paroles en utilisant que. كنستعملو que باش نليو ديك امين دي وهاد الجملة اللي قال هو. la troisième pas dit que les pronoms personnels et les adjectifs positifs changent et prennent la forme de la personne à qui ils se rapportent. Voilà. La dernière étape, les temps verbaux changent également si le verbe introducteur est au passé. voilà.
نشرحو باكزامبل باش نفهمو مزيان. عندنا هاد الجمله نيت غادي نديروها. امين دي دو بوين، حلو لي guillemets. J'ai réussi en l'examen. نسدو لي guillemets. point. J'ai réussi à l'examen. حنا عطاونا في الامتحان قالوا لينا transformer la phrase suivante de la discours direct vers le discours indirect. اش غنديرو؟ غادي نتبعو هاد لي زيتاب، هاد 4 ديال الخطوات. alors il faut supprimer les guillemets. حنا غادي نحيدو هاد لي guillemets، هما غادي نحيدوهم. voilà. et les deux points نحيدو حتى هادو. voilà. on doit rapporter les paroles en utilisant que. غادي نديرو que بين هاد امين دي وهاد j'ai réussi à l'examen. نعاودو نكتبوها. امين دي. قبل ما ننسى، هذا هو لو فيرب انترودكتور. هذا اللي كيكون عندنا ديما يا اما كيكون دي يعني دي قاله دي او بيان بونسي. المهم كيكون عندنا ديما كيكون هو لو فيرب انترودكتور. فوالا نكملو. que le conjonction que j'ai. ماشي نقولو امين قال انا، لا غادي نقولو امين قال بلي هو، يعني غادي نبدلو هاد لو برونوم بيرسونيل، غادي نردوها il هو. alors امين دي que il عندنا et réussi. هنا هاد لو فيرب réussir، le verbe le deuxième groupe تكونجيغا لينا في لو باسي كومبوزي. الوغ قبل ما ننسى، عندنا واحد الطابلو كنحترموه ديما في لي طون فيربو فاش كنبغيو ندير ترانسفورماسيون دو لو ديسكور ديريكت فير لو ديسكور انديريكت، كنحترموه واحد الطابلو اللي هو هذا. الوغ عندنا لو بريزون، ملي كنلقاو في لو ديسكور ديريكت لو بريزون كنلقاو ملي كنبغيو نحولو كنديرو لامبارفي. وملي كيكون عندنا لو باسي كومبوزي كنحولو لو بليس كو بارفي. وملي كيكون عندنا لو فيتور سامبل كيولي عندنا لو كونديسيونيل بريزون. فوالا. واحد البوان قبل ما ننساها، le passé simple et le plus que parfait et le conditionnel et aussi l'imparfait ne changent pas quand le verbe introducteur est au passé. يعني هاد لي طون كاملين ملي كنلقاوهم في لو ديسكور ديريكت، راه ملي كنبغي نحول راه كنخليهم هما ما كنبدلهمش. الوغ غنكملو. ملي عندنا هنايا جي ريوسي يعني عندنا هنايا لو باسي كومبوزي، غادي يولي لينا نشوفو الطابلو لو بليس كو بارفي، يعني ملي غنحولها اش غيكون عندنا il a réussi. فوالا. الوغ نكملو صافي. وهاد ليكزامان كتبقى هي ليكزامان بوين. فوالا كنحيدو هاد الاو اللي كيتلقاو لنا جوج ديال لي فوايل، كنحيدو الاولى وكنديرو ابوستروف، غادي تولي لنا الجمله هي امين دي qu'il a réussi à l'examen. فوالا. هذا هو الدرس ديال لو ديسكور ديريكت اي لو ديسكور انديريكت، وكنتمنى ان شاء الله تكونوا فهمتوا، ونتلاقاو في فيديو جاي ان شاء الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.